شغلتك حاط روحك بيها ليش؟ ليش واحد عين علمو مالته؟ يا ما قلت لك يا بتقعد يا بجوز، يا بتنطي الخبز الخبازته. مو شغلتك حاط روحك بيها ليش؟ وليش واحد عينه علمو مالته؟ يا ما قلت لك يا بتقعد يا بجوز، يا بتنطي الخبز الخبازته. ما سمعتني وعاندتني وانا قلت لك الله كريم، قلت لك سمع اذا توقع لا تجيني لا يا فيم. مو شغلتك حاط روحك بيها ليش؟ بيها ليش؟ واحد علمو مالته، يا قلت لك يا بتقعد يا بجوز، يا بتنطي الخبز الخبازته. اني ماي البحر ما يدوخني بيه، يعلى ما يعلى تلم مجروفي. اني علمتك حكي يا ابن الحلال، جايبيهن تحكي ذني حروفي. اني ماي البحر ما يدوخني بيه، يعلى ما يعلى تلم مجروفي. أنا علمتك حكي يا ابن الحلال، جايبيهن تحكي ذني حروفي. ادعي الله وتلقى شغلة فلقي بيها تصير زين. سوي بيدك شي يفيدك، الله ليش انطاك دين؟ شغلتك حاط روحك بيها ليش؟ علمو مالته، يا قلت لك يا بتقعد يا يا بتنطي الخبز الخبازته. مو نصحتك ليش ما تاخذ كلام، بابا روح تناطح ويا القادة، اللي يضرب راسه بالحايط يدوخ، وبيده تندق عقل ما عندك. مو نصحتك ليش ما تاخذ كلام، بابا روح تناطح ويا القادة، اللي يضرب راسه بالحايط يدوخ، وبيده تندق عقل ما عندك.